اے ہݨ ٻیڑا چلݨ وی سٹارٹ تھی چکے۔ بھئی میں تہاکوں سارا میلہ ݙکھاویں۔ بھئی ایں ٹائم چڈول چلدا کھڑے، او میرے کول دے مٹھا تھی ڳئے۔ میں لیٹ۔ اے سئیں ایں بݨدن جلیبیاں۔ جیڑھا بندہ آہدے نا اساں جلیبی طرح بالکل سدھے ہیں، او گواہی ݙے ݙے۔ اوئے چپ کر یار، اے چھوہر کوں پہلے ہیکوں ٹور گھنو۔ گھنݨ تاں 5 روپے دے آیا کھڑے۔ جلیبیاں، اے سئیں چیک کرو رس گلے۔ 500 روپے کلو؟ یار، 400 ہے۔ پہلے ہی 400 ہئی، ہݨ ہی 400 ہے۔ ایکسیڈنٹ تے ہوئی، ایکسیڈنٹ تے والی میلہ نہیں سی چھوڑا، میلہ ݙیکھسی۔ ہاں، میلہ ݙیکھسی۔ چھولے، چنے، چنے، السلام علیکم۔ کیا حال ہے سر جی؟ ٹھیک ہے۔ 50 روپے دا ہک ٹیٹو بݨدے، نہ بݨدے۔ اے 150 روپے دی ہک ٹوپی، سیل دا مال لڳ چکے، جئیں گھنݨے جلدی جلدی آوے، گھنے چاچے کنے۔ ساڳ، آہا، مسی روٹی تے ساڳ، واہ، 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 واہ۔ ایویں نا پا کے میکوں ہک دفعہ ایویں ماری، میں نا ایں دنیا توں تنگ ہم۔ السلام علیکم۔ 120 روپے والی سیل ہے نا؟ ہاں، ہر مال 120 روپے، ہر مال 120 روپے۔ چیک کرو، کہیں پیکٹ اچ ݙو، کہیں پیکٹ اچ چار، کہیں پیکٹ اچ چھی، کہیں پیکٹ اچ ہک۔ ساݙی لیول the ایݙو چاچا آیا کھڑے، او گھندا ہی پئے۔ واہ بھئی واہ، صحیح ہے، صحیح ہے، زبردست۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کہ ݙیکھ لو تمام دوست احباب ٹھیک ہوسو۔ بھئی اڄ میلے دی ماشاءاللہ ݙوجھی ݙینہوار ہے تے میلہ فل ٹائم اپݨے جوش خروش نال منیندا پئے۔ تے اساں آکھیا ڄلدے ہیں، ݙوجھی ݙینہوار ہے، کبڈیاں، کشتیاں، میلہ۔ اس ساݙی میلے تے اڄ جیڑھا کجھ لڳا پئے نا، تہاکوں سارا کجھ ایں ویڈیو اچ، ایں ولاگ اچ مل ویسی۔ تے ایں ٹائم ڄلدے پئے ہیں اپݨے چوک تے، اپݨے چوک تے وی دکاناں شکاناں لڳیاں پئن، جلیبیاں شلیبیاں، مٹھائی شٹھائی، پکوڑے، سموسے، جیڑھا کجھ ہوسی اپݨے چوک تے، او وی تہاکوں نظارہ ݙیکھݨ کوں مل ویسی۔ لہذا تساں سارے چینل کوں جلدی جلدی کر گھنو سبسکرائب، لائک تے شیئر، کمنٹ۔ تے ہݨ مزید اتھیں کر پہنچ تے ڄلدے ہیں، تہاکوں ول ماحول شول ݙکھیندے۔ Welcome back. ویندے پئے ہاسے میلے تے تاں ایݙو ماشاءاللہ ماما بیلا، ہائے ہائے ہائے۔ بھئی ماما بیلا نہ صرف اتھاں کے وال وٹے مشہور کائنی، پورے پاکستان وچ ماما بیلا مشہور ہے۔ دبئی سعودی دے بندے جیڑھے ݙیہدے ٻیٹھن، او ہی ڄاݨدے ہوسن مامے بیلا کوں چنڳی طرح۔ تے ماما بیلا تہاݙی بندہ نہ کڈھا جیڑھا غیر۔ ماما بیلا ایں ٹائم اتھاں کے جلیبیاں، سموسے، پکوڑے، برفی، رس گلے، گلاب جامن، پتہ نہیں کیا کیا لئی کھڑے۔ لئی کھڑے یار، لوکیں عوام واسطے۔ ماما بیلا، کیا ریٹ لئی پئے توں جلیبیاں دا، توں سب پہلے ݙس۔ بالکل سستا ریٹ ہے۔ چوکھا۔ اندازہ۔ عوام واسطے 400 روپے کلو شاہ جمال the rate. واہ واہ، 400 روپے کلو۔ تے سموسے پکوڑے، او جیڑھے سموسے تاں کائنی بلکہ پکوڑے، پکوڑا بݨے نے، ہر مسالہ پیندے کھڑے، جی ہاں۔ ہݨ ݙیکھ لو۔ ہاں، اے ݙیکھو، اے ہݨ بݨا بݨا کے ہݨ بالکل۔ اے جلیبی مسالہ پئی پئے وے۔ جلیبی نہیں، پکوڑے اچ۔ نہ، نہ، پکوڑے دا کیا ریٹ چلدا؟ 600 روپے کلو۔ بازار شہر ونڄو تے جتھے اتھے 800 روپے کلو ہے، 600 روپے۔ 600 روپے۔ ݙیکھ، محبت ونڈی پئے یار۔ عوام واسطے ماما بیلا پتہ نہیں اپݨا دل، جگر، پھیپھڑے سارا کجھ کھول ݙتے سی۔ یکا کم کر کر کے منے تے مسالے ملا ملا تے میکوں کھاڑے تھی۔ ہاں، ݙیکھ، اوئے ہوئے ہوئے۔ باقی ایݙو ماشاءاللہ اعظم صاحب ہوری ایݙے کم شم کریندے ٻیٹھن۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ اے مسالہ شسالہ بݨدا پئے پکوڑے واسطے؟ لیول the ٹھیک ہے، زبردست۔ اللہ مزید تہاݙے کم وچ ترقی پاوے، آمین ثم آمین۔ باقی ایݙو جلیبے شلیبے والا نظام اے بݨیا پاتے۔ بھائی ایݙو ایݙے جلیبیاں، سوہن حلوہ، رس گلے، گلاب جامن، برفیاں، سارا کجھ اتھاں کرے ہے پیا۔ تہاکوں میلے شیلے توں گھنݨ دی ضرورت کائنی، مامے بیلے کنے لازمی گھنسو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک، تساں سݨاؤ؟ طبیعت میں ٹھیک ہے؟ میلے تے ون توں اتھاں کر کھڑے تھیا؟ ساݙا میلہ ہے، کشا میلہ ہے۔ او میلہ تے ٻالیں دا ہوندے اتھو۔ اساں ٻال ہے، تیکوں ٻال لڳدے ہیں اساں؟ کوئی نہ، بلکہ ہاں، اے وݙا تھی ڳئے۔ چلو میں میلے تے ونڄاں نظارے ݙکھائیاں۔ چلو ݙکھاوا نظارہ۔ میرے نال ڄلدے تاں تو کدی ڄلا۔ مہربانی، اساں ذرا ایݙے شاہ جمال ویلے چکر لاواں۔ چلو اے تساں چکر لائی آؤ، ول اساں ملسوں۔ تے ہݨ ایویں ڄلدے ہیں اڳتے، اڳتے وی ہک ٻئی دکان لڳی پئی، او دکان وی تہاکوں ݙکھیندے ہیں، اوندا نظارہ وی چیک کرویندے ہیں۔ Welcome back. بھائی میلہ انجوائے کریندے پئے تاں ایݙے اے بندے انجوائے کریندے پئے۔ ݙیکھ چارپائیاں روڈ تے بالکل سامݨے لا کے، آہا مست ماحول وچ ٻیٹھے ہن۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے، فٹ ہی وے؟ ٻال شال اپݨا سامان شامان گھنن، او وی چیک کریندے کھڑن۔ اے مہمان واسطے سپیشلی اے چارپائیاں منگوائے نے، مہمان آسن، تشریف آوری تھیسی انہاں دی، ٻہسن، دل خوش تھیسی۔ ایویں ڳالھ ہے کہ نہ ساتھی؟ ٹھیک ہے سر۔ اے بھائی جان، تساں اے ݙسو، اے حال ݙیو، پکوڑے جیڑھے اے سامݨے لڳے پئن، اے تساں لئی ٻیٹھے وے یا تہاݙا کوئی دوست احباب ہے یا تہاݙا کوئی رشتہ دار ہے؟ اوندے بارے تاں ساکوں تھوڑی جی انفارمیشن ہے۔ دوست ہے۔ بھائی انہاں دا دوست اتھاں کر پکوڑے دی اے ریڑھی لئی کھڑے۔ تے ڄلدے ہیں، پکوڑے شکوڑے وی چیک کریندے ہیں، تہاکوں ملویندے وی ہیں۔ السلام علیکم سر جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت بھی ٹھیک ہے؟ گرما گرم پکوڑے ایں ٹائم استاد ہوری بݨیندے پن، آلریڈی کجھ بݨے وی لاتن۔ مرچیاں والے وی سامݨے میکوں نظر دے پن، او وی بݨدے پن۔ اے سپیشلی مرچیاں والے کیندے واسطے بݨیندے پئے وے؟ گاہکیں واسطے۔ استاد جی، اے ݙسو، اے حال ݙیو، کیا ریٹ لئی پئے وے پکوڑے دا؟ 100 روپے پا۔ واہ بھئی واہ، لاؤ والے یار، اتھاں کر 150 روپے میلے تے۔ بھئی، میلے تے 150 روپے ہے، اتھاں کر 100 روپے۔ تہاکوں ٻئی ایں کنے کیا سہولت ݙتی ونڄے یار، زبردست ہے۔ اتھوں کر آوائے استاد ہوراں کنے پکوڑے شکوڑے لازمی کھوائے، اس توں بعد ساکوں ݙسائے استاد ہوراں دا کیویں ہے ذائقہ۔ Welcome back ناظرین، میلے تے ویندے پئے ہاسے، لیکن ایݙو ساکوں ماشاءاللہ ساݙے علاقے دے پیارے چاچو مل ڳئے، انہیں نال تہاݙا تعارف کروینے، او اپݨا بزنس کاروبار کریندے پن، انہیں نال وی، انہیں بارے وی تھوڑی جہی ڈیٹیل وغیرہ تہاکوں پچھ کے ݙسینے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ چاچو مظہر، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت پہ ٹھیک ہے، فٹ ہی ہے؟ اپݨا بزنس، اپݨا کاروبار، اپݨی مزدوری، ایویں ڳالھ ہے۔ اے ماشاءاللہ کنوں the business کاروبار کریندے پن، پھٹا ریڑھا اپݨا لئی ودن، میلے آلیں واسطے سپیشل ڈسکاؤنٹ لئی ودن۔ سر، کیا ریٹ؟ مال چا ہے سر جی۔ مال صاف ستھرا زبردست ہے، او تاں نظر دا پئے سر، کوئی ڳالھ کائنی۔ ساکوں نا ریٹ دے بارے ݙس ݙیو، کیا ریٹ؟ 100 روپے کلو ݙیندے پئے، 450 دھڑی ݙیندے پئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ پاک تہاݙے کاروبار بزنس which مزید ترقی ݙیوے سر۔ آمین ثم آمین۔ السلام علیکم چاچو، اللہ بچایا، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ اے ماشاءاللہ ایں ٹائم میلے آلیں واسطے سپیشلی سر گنے دا جوس زبردست قسم دا لئی ودے وے۔ سر، تساں ایندا کیا ریٹ، کیا پرائس لئی ودے وے اڄ کل؟ 40 والا ہے، 30 والا ہے، 20 والا ہے، جیویں کوئی راضی تھی ویندے اساں اونویں کر اونویں راضی کر ݙیندے ہے۔ بس ایہ تہاݙیاں محبتاں جاں، ساکوں ایݙے مذاق نہیں، کتھوں کر پتہ نہیں چا کے تہاݙے نال آ کھڑا ہے۔ اے ماشاءاللہ چاچو ہوراں دی نہ سر، اساں خادم حسین۔ اے جتنی وی عوام ساݙی ویڈیو ݙیہدی پئی، انہیں کنے چھوٹی جہی ریکویسٹ ہے کہ چاچو ہور جتھاں وی مل ونڄن ݙوہیں، انہیں نال بھرپور تعاون کریسو، بھرپور خدمت دا موقع ݙیسو، تہاݙی خدمت کریسن۔ کوئی گلہ شکوہ نہ آسی انشاءاللہ تہاکوں۔ سر، لیول تھی ڳیا۔ اوکے، السلام علیکم۔ ٹھیک ہے، السلام علیکم۔ ٹھیک ہے سر۔ Welcome back. ہݨ سئیں اساں مکمل طور تے میلے تے پہنچ چکے ہیں، مکمل طور تے میلے تے پہنچ چکے ہیں۔ تے سارے کنے پہلے تاں تساں پینافلیکس وغیرہ سارا کجھ تہاکوں نظر دا پیا ہوسی، پچھوں چیک کر گھنو۔ بھئی فیضو نظامی اتھاں کر رات کوں آیا ہئی نظامی، بھئی او پچھلا ولاگ تساں ݙٹھا ہوسی، اتھاں کر ماشاءاللہ ساݙے کنے جیڑھا نظامی آیا ہئی، شو وغیرہ، سانگ وغیرہ، جیڑھا وی ڈرامہ تھیا ہئی، او وی تساں ݙٹھا ہوسی۔ اتھوں کر اے انہاں دی پہلے پہلے انہاں دی تھیٹر آندی ہے، انہاں دی تھیٹر ختم تھی تے اڳوں ہݨ ڄلدے ہیں، اڳوں مزید کیا ہے، او وی تہاکوں ݙسینے ہیں، ݙکھینے ہیں۔ اتھوں کر سئیں میلہ سٹارٹ تھیندے پئے، ایݙو سامݨے ہی وے موت دا کھوہ، اتھاں کر جیڑھا حالی سٹارٹ کائنی تھیا، اساں تاں کہ میلے دا ݙوجھا ݙینہوار ہے، میلہ فل ٹائم زور شور دا چلدا پیا ہوسی، لڳے میں تھوڑا لڳدے وقتی آ ڳیا۔ اتھوں کر ٻال ٹپے شپے کھاندے کھڑن، جھولے شولے کھاندے کھڑن، اے وی ماحول اتھوں کر زبردست قسم دا ہے۔ اے استاد صاحب ہوری اپݨے دکان دے اڳوں صفائی وغیرہ زبردست نظام بݨیندے پئن، کیونکہ میلہ جیڑھا نا پچھلے ٹائم 3، 3:30، 4 وڄے سٹارٹ تھیسی۔ اتھوں کر تصویراں وغیرہ اپݨے نظام وغیرہ ہے، ایݙو جوس وغیرہ، انار وغیرہ، چاول وغیرہ، اے نظام لڳا پئے۔ ایݙو سامݨے لڳا کھڑے سئیں ٻیڑا، اے ٻیڑا چیک کرو بھئی، ٻیڑا لڳا کھڑے۔ چڈول لڳا کھڑے یار، ٻیڑا تاں سامݨے اݙو ہے یار، میں تاں بھل ڳیا، میکوں ناں ہی نہیں آندا یار انہیں دے۔ اے بھئی چڈول ہے، اس توں بعد او سامݨے ٻیڑا ہے، اتھوں کر باقی سارا دکاناں وغیرہ، اتھوں نظام وغیرہ زبردست بݨیا پئے۔ استاد ہوری ایݙو پکوڑے شکوڑے وی لئی ٻیٹھن تے عوام دا جیڑھا رش ہے او تھوڑا آہستہ آہستہ ودھدا آندے، کیونکہ جیوں جیوں ٹائم گزردا ویندے۔ اے چھوٹا ٻالیں واسطے وی ٻیڑا لڳا کھڑے، اوݙے ݙیکھو، ایندی تاں ٻانہہ ٹٹ ڳئی ہے۔ السلام علیکم۔ اے کیویں بھنی وی؟ ایکسیڈنٹ تے ہوئی، ایکسیڈنٹ تے والی میلہ نہیں سی چھوڑا، میلہ ݙیکھسی، بھاویں، ہاں، میلہ ݙیکھسی لازمی۔ ایݙو استاد ہوری جوس وغیرہ بݨیندے پئے، اے ٻال سارے کھیݙدے پھردے کھڑے۔ ایݙو اے چیک کرو یار، بھئی سویرے سویرے پتہ نہیں میں کیا آکھاں یار، بس۔ السلام علیکم بھائی جان۔ گروپ فوٹو شوٹو، ویڈیو شیڈیو، ٹک ٹاک، پودا شودا بݨدا پئے، زبردست قسم دا۔ اتھوں کر اے ماحول نظام اے بھائی، چڈول دے بالکل تلے کھڑ کے نظام بݨیندے پئے ٹک ٹاک وغیرہ دا۔ ایݙو استاد ہوری مونگ پھلیاں تے پتہ نہیں چݨے شݨے نمکو وغیرہ او وی لئی کھڑے۔ اے اتھوں کر سامݨے ٻیڑا تہاکوں ݙکھاوݨ آیا، ٻیڑا چیک کرو، او وی حالی کرنے چلا، او جیڑھا چلسی او وی تہاکوں ول ݙکھیسوں۔ باقی اے فلیور وغیرہ والا استاد آیا کھڑے، اے وی زبردست نظام بݨائی کھڑے۔ ایݙو چاچا مونگ پھلی والا کھڑے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت پہ ٹھیک ہے؟ چھولے چنے، چنے، السلام علیکم، کیا حال ہے سر جی؟ ٹھیک ہے؟ کتنے دی پلیٹ ݙیندے پئے وے ہک؟ 20 دی ہے، 30 دی ہے، 50 دی ہے بھائی جان۔ ہاں، زبردست بھائی، ݙیکھو ٻال شال کھاندے ٻیٹھے، انجوائے کریندے ٻیٹھے بھائی، لیول بھائی، لیول۔ ایݙو سامݨے چاول چھولے والا وی آیا کھڑے، گنے دا جوس والا اتھاں وی آیا کھڑے، سامݨے ݙیکھو، او انہیں کوں کیا آہدن پتہ نہیں یار، انہیں کوں جیڑھے شے آہدن، سامݨے اے کھڑے، ایݙو وی اے کھڑے، او ٹپے والا کھڑے، اتھاں کر ٻال ٹپے شپے وی کھاندے کھڑن۔ ایݙو استاد ٹیٹو وغیرہ بݨاوݨ والا وی ٻیٹھے۔ السلام علیکم ساݙی، کیا حال ہے؟ کتنے دا ہک بݨا ݙیندے وے؟ 50 روپے دا بھائی، 50 روپے دا ہک ٹیٹو بݨدے، نہ بݨدے، اے باقی جیڑھے سیمپل وغیرہ لاتھے تہاݙے سامݨے، اگر تساں اپݨی پسند دا بݨاوݨے تاں او ہی بݨا ݙیسی۔ باقی تو اے ٹپے والا ہے، اے ٻیڑا ہے، اے اتھوں عوام اتھوں کر، اے وی استاد ہوری چھولے شولے وچیندا ٻیٹھے بھائی، لے والے بھائی انجوائے کرݨ آئے ولن ٻال۔ اوئے یار، میں تاں تھوڑا لڳدے ولا لیٹ تھی ڳیا، اے تاں ہݨ بند تھی ڳئی۔ چلو خیر ہے، ولا کہیں ویلے چل ویسی، اساں ولا تہاکوں ݙکھا ݙیسوں۔ ہٹ ون٘ڄ، ہٹ ون٘ڄ، فی الحال میرے کوں اپݨی ویڈیو بݨاوݨ۔ اے استاد ہوری، اے سامݨے تصویراں وغیرہ، فوٹو شاپ دا کم اتھاں کرے، اے وی تھیندا پئے۔ باقی اے چاچا جی، السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہی وے؟ زبردست۔ چاول چھولے دے ٻیٹھے۔ 20، 30 روپے والی پلیٹ ہے۔ 50، واہ واہ، گڈ لیول۔ اوئے گھنو، گھنو، کھاؤ، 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 تساں میرے کوں نہ ݙیکھو کھڑے۔ بھائی ایݙو اے استاد ہوری کپڑے شپڑے فیمیل واسطے وچیندے ٻیٹھے، ایویں نا چاچا؟ اتھاں کر ساݙا کم کائنی، اتھاں کر ساݙا کم کائنی۔ السلام علیکم، السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہی وے؟ اے بھائی، اے چیک کرو بھائی، سامان وغیرہ استاد ہوری سیل واسطے لئی ٻیٹھے۔ یار، ایݙو تلے آ بھائی، انہاں کوں نہ اُݙے چا رکھو، انہاں دے ٻال تھڑکائی ون٘ڄن۔ السلام علیکم۔ اے استاد صاحب ہوری چھولے شولے لئی ٻیٹھن تے ایݙو عوام ماشاءاللہ بھائی ڳالھ کائنی، کھاندی ٻیٹھی، لیول جمائی ٻیٹھی ہے۔ زبردست یار۔ باقی ایݙو ہݨ بازار شروع تھیندا پئے، تہاکوں بازار دے نظارے وی چیک کرویندے۔ فی الحال اے استاد دی فوٹو شاپ والا کم کے بھائی، اتھاں کر فوٹو شاپ والے ٻہوں زیادہ بندے آ ڳئے، پتہ نہیں کیا مسئلہ ہے یار۔ اے استاد صاحب ہوری ہول سیل دا سامان 120 روپے، 120 روپے، 120 روپے۔ اتھاں کر اے باقی سٹال وغیرہ لڳا پئے، اے نظام زبردست بݨیا پئے انہاں دا۔ بھئی اے تھوڑے جیہے ایکسپینسو ہن، او ٻئی ڳالھ ہے، لیکن نظام جیڑھا ہے نا زبردست بݨیا پئے۔ ایݙو اے ݙیکھو یار، اتھاں کر نا میں جتھاں کر ڳیا ݙٹھا میں صرف ونگاں، پونیاں، کلپاں، اے میرے کوں چیزاں نظر آئن۔ بھئی جوانیں واسطے میرے کوں کجھ نظر کائنی، پتہ نہیں ول مزید ݙیکھسوں سہی۔ ہاں، آندا پیا، آندا پیا، ہک منٹ۔ اے باقی ایݙے چیک کرو بھائی، ٹیٹو شیٹو بݨواوݨے ہوون تاں ہار، مندرے، پین، پینسلیں، سارا نظام اتھاں کر اے استاد ہوری لئی ٻیٹھن۔ زبردست قسم دا۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ؟ اوکے۔ اے سئیں ماشاءاللہ ݙاݙا جی ہوری اتھاں کر ٻیٹھن اور سندھی ٹوپیاں شوپیاں تے اجرک وغیرہ تے او جیکٹاں وغیرہ او نظام بݨائی ٻیٹھن زبردست قسم دا۔ اوکے دی رپورٹ ہے۔ کیا ریٹ چلدا پئے ٹوپی دا چاچا؟ 150 روپے دی ہک ٹوپی، سیل دا مال لڳ چکے، جیں گھنݨے جلدی جلدی آوے گھنے چاچے کنے۔ زبردست قسم دا۔ ہاں، مشہوری پورے میلے دی کریندے پئے بھائی۔ اس توں بعد اے سٹال وغیرہ، باقی اے سٹال سامݨے لڳا پئے، اتھاں کر سامان، ڈیکوریشن چیک کرو بھائی، کیا سجاوٹ لڳی کھڑی ہے بھائی، لیول the. السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ اے ݙس، سیل دا مال ہے یا کوئی نہ؟ سیل دا کائنی، ڈفرنٹ، مختلف ہے نا۔ زبردست بھائی، چیک کر گھنو، خود نظام ݙیکھ گھنو، زبردست قسم دا بݨیا پئے، ونگاں شنگاں، ڈیکوریشن ہو ساری، ٻئی ڳالھ کائنی، لیول دی جمائی ٻیٹھے۔ اوکے دی رپورٹ ہے بھائی۔ باقی جو ہے، ایں طرفوں اے جیڑھے بازار لڳی کھڑی ہے، اے بازار وی تہاکوں ݙکھا ݙینے ہیں یار، چیک کرو، زبردست، واہ، اوکے، ماشاءاللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایویں نا؟ ہاں۔ اے کیا کھاندے ٻیٹھے وے؟ ساڳ۔ آہا، مسی روٹی تے ساڳ۔ واہ، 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 واہ۔ ایویں نا؟ ایویں نا؟ اوکے دی رپورٹ ہے بھائی۔ میں اصل وچ تھوڑا جلدی آ ڳیا، سویرے the time ہے، حالی ناشتہ پاݨی استاد ہوری ہݨ کریندے پئن، ناشتہ پاݨی کر کے ول جیڑھے ویلے سامݨے کھڑسن، او وی تہاکوں ہک نظارہ ݙکھیسوں۔ ایݙو چھوہر، اوئے، اوئے، کیا کیتی پیا وے یار، ٹھاکے ماری پیا وے۔ خیر ہے یار، اے سٹال چیک کرو، ڈیکوریشن زبردست قسم دی، گڈیاں شڈیاں، مندریاں شندریاں۔ السلام علیکم۔ یار، اے نہ پا کے میکوں ہک دفعہ ایویں ماری، میں نا ایں دنیا توں تنگ ہاں۔ اے بس، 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 او کوئی مارݨ ݙے، او توں تاں سارے ختم کر سٹے نے، او شودا کیا کریسی، ٻے گھنسی یار۔ اے بھائی پستول شستول گھن کے ایویں چھرے چھرے لوکاں کوں ݙریندے کھڑن۔ بھائی چیک کرو بھائی، گڈیاں شڈیاں سارا مال اتھاں کے میتھاں ہی تریمتیں دا مال ہے یار، پتہ نہیں جتھاں کر ون٘ڄو سارا ٻالیں دا تے تریمتیں دا، جوانیں دا سامان میکوں لبھدا کتھے ہی نہیں یار۔ اے بھائی سیل لڳ چکے، 120 روپے، 120 روپے، سارا سامان 120 روپے، کہیں پیکٹ اچ ترائے ہوسن، کہیں پیکٹ اچ ݙو ہوسن، کہیں پیکٹ اچ ہک ہوسی۔ ہر شے اپݨے معیار دے مطابق جتنے دی ہوسی، 120 روپے دی، 120 روپے دی، اے سیل وغیرہ سامان اتھوں کر، اے بازار اتھاں کر ختم تھیندا پئے۔ اس توں بعد اے وی بازار سٹارٹ تھیندی پئی ہے، ادھر کر وی تہاکوں اے وی بازار ݙکھا رہے ہیں۔ اے وی 120 روپے والی سیل ہے۔ السلام علیکم۔ 120 روپے والی سیل ہے نا؟ ہاں، ہر مال 120 روپے، ہر مال 120 روپے۔ چیک کرو، کہیں پیکٹ اچ ݙو، کہیں پیکٹ اچ چار، کہیں پیکٹ اچ چھی، کہیں پیکٹ اچ ہک۔ ساݙی لیول the ایݙو چاچا آیا کھڑے، او گھندا ہی پئے۔ واہ بھئی واہ، صحیح ہے، صحیح ہے، زبردست۔ بھئی ایݙو اے چیک کرو، واہ واہ، ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست، اوکے دی رپورٹ ہے۔ ایݙو استاد دوبارہ او فوٹو شاپ والا آ کے اتھاں کر تصویراں وغیرہ بݨدیاں پئن۔ بس ہک تصویر دا میرے کول 100 روپیہ ریٹ لڳا کھڑے، 100 روپیہ یا 50 روپیہ؟ 100 روپیہ، کیونکہ پرنٹ کڈھ کے ہی ݙیوݨا ہوندے نا، ول خرچہ مرچہ ہوندے نا آخر۔ اوئے اݙے ونڄو، تصویراں شصویراں بݨواؤ، ونڄو، شاباش۔ اے بھئی 120 روپے والا سیل والا میلہ لڳا پئے، جلدی جلدی آؤ تے میلے کوں انجوائے کرو، کیونکہ میلہ ہے ٹر پھر دا۔ میں تہاکوں ٹر پھر کے سامان وغیرہ ݙکھیندا ودا ہے، چیک کرو بھئی، لیول بھئی لیول زبردست۔ اے بھئی 120 روپے والی سیل، 120 روپے والی سیل، کہیں اچ چھی، کہیں اچ ݙو، کہیں اچ اٹھ، کہیں اچ ہک، جتنا، اوئے، آ ول، او بھئی ڳالھ نوں مشین ہی لاتی وے۔ چا ونڄو کپڑے سیوو، جان چھوڑو۔ کیویں ہو ساری؟ ایویں ڳالھ ہے کیا نا؟ زبردست یار، اوکے دی رپورٹ ہے۔ باقی ایݙو اے وی اتھاں کے ݙو سٹال لڳے پئن، اے وی ݙکھا ݙیوں۔ اتھاں کرے سامان او یار، فیمیل واسطے، میل واسطے تو کوئی سامان ہی نہیں لاتھا، میرے کوں نہیں لڳدا کوئی، بلکہ لاتھے، لاتھے، عینکاں شینکاں لاتھیاں نہیں یار، میں ایویں وائلٹ لاتھے، عینکاں ہی لاتھے، ہوندا تاں ایہے جوانیں واسطے، باقی تاں تریمتیں واسطے ہوندا سارا سامان۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت شبیعت ٹھیک ہے؟ جراباں، جرسیاں، ٹوپیاں، اے سامان وی ہے پیا استاد ہوریں کنے دستیاب ہے۔ لیول کن پٹیاں، او کیونکہ سردیاں آیاں کھڑن نا، اے سامان تاں ول لازمی ہووݨا چاہیدا ہے۔ اوکے دی رپورٹ ہے، واہ بھئی واہ، زندہ باد۔ اے بھئی اے چیک کرو، اتھاں کر مندریاں شندریاں، لاکٹ شاکٹ، کنگنیاں شنگنیاں تے پتہ نہیں کیا کیا سامان ہے، تو سارا کجھ خود سامݨے ݙیکھ سڳدے وے۔ اݙے ݙکھایا سے۔ اوئے، نہیں، نہیں، او سامان نہیں ݙکھاوݨا۔ اے ونگاں شنگاں لاتھے نے، اے وی چیک کر گھنو بھائی۔ بھائی، اے بھائی بازار ایݙو سٹارٹ تھیندی پئی، اتھاں کر وی سیل دا سامان لڳا پئے، 120 روپے سیل، 120 روپے سیل۔ میں ہݨ تہاکوں میں، السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ اچھا، اے میرے نال نا، میرے کوں ہک دوست مل ڳئے، پہلے انہاں تھوڑا جیہا تعارف گھن گھن۔ ہاں، ناں ݙس اپݨا۔ وقاص۔ وقاص، کتھوں آئے؟ بستی ٹٹریں۔ بستی ٹٹریں چوں آئے۔ بھائی، اے میرا دوست ہے، نواں نواں دوست بݨے تے میں آکھیا چلو اے کوئی ڳالھ نہیں، کوئی پھروا ݙیواں، میں آپ ہی پھردا ودا، کوئی پھرویساں ودا۔ بھائی، میں جتھاں جتھاں ونڄاں تیں میرے نال رہوݨے، تیں میرا پیچھا نہیں چھوڑنا، ٹھیک ہے؟ اوکے دی رپورٹ کرو بھائی، بازار شزار چیک کر گھنو، میلہ شیلہ چیک کر گھنو۔ بھائی، ڳالھ کائنی، چڈول شڈول چلدے کھڑن، سارا سامان تھیندا پئے زبردست قسم دا۔ اے جُتا شُتا ٻالاں دا نکا نکا زبردست قسم دا، استاد ہوری دے سامݨے اے وی لئی کھڑن۔ لیول the report ہے۔ ایݙو ݙاڈھا ٹرک شرک لئی ٻیٹھے، ٹریکٹر ٹرالی ہے، سارا کوئی سامان ہے پیا بھائی۔ بھائی، باقی اے وی بازار سٹارٹ تھی چکی ہے، اے وی بازار اتھاں ݙیکھ گھنو۔ بھائی، میں ہݨ الوا الوا تے تھک چکا، میرا ساہ جیڑھا ہے خشک تھیندا ویندے۔ میں بس تہاکوں ایویں ہک دفعہ ساری جھلکی ݙکھا ݙینا، تساں بس خود اندازہ لا گھنو کتنا سامان آیا پئے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے بھائی۔ استاد ہوری تاں ٻئی ڳالھ کائنی، میلہ پھرݨ آئے ودے۔ اوئے نہ ݙرو یار، خیر ہے جی۔ اوݙے ݙیکھو اوئے یار، پتہ نہیں کیڑھے کیڑھے بندے میکوں اتھاں کر مل چکے ہیں، چیک کرو بھائی۔ ایݙے ٻئی ڳالھ کائنی، میلہ انجوائے ہی کریندے پئے نا، اساں تاں بس خالی ویڈیو بݨیندے ودے ہیں، انجوائے دی کوں آہدے نہیں بندے۔ اوئے ایݙے ݙیکھو اوئے۔ بس مہربانی سہی، ایݙے تاں ݙیکھو۔ او ہیلو۔ شرماندے کیمرے کنے، شرماندے۔ السلام علیکم ساݙی۔ اڳے تاں میرے کول 150 روپے پا ہئی، میں ہک دفعہ آیا ہم، ویڈیو بݨا ڳیا ہم۔ ہݨ او 150 روپے پا ہے۔ 200؟ اوندی وجہ؟ یار میں گھنݨے کائنی ہوندے، میں جیڑھے ویڈیو ݙیہدے پئن انہیں کوں ݙسݨا ہوندے۔ 150، اچھا اچھا، 150 روپے پا ہن بھائی، ٹھیک۔ مہربانی۔ دبئی، سعودی، اے میرا یوٹیوب چینل ہے، ہر کنٹری دے بندے ݙیہدن۔ چڑھ ڳئے وے، ساݙی ٻئی ڳالھ کائنی۔ مین دکان ہے اتھاں کے جلیبیاں دی، جلیبیاں، اے سئیں چیک کرو، رس گلے، ساری مٹھائی شٹھائی، سویٹس، سارا کجھ، گفٹ پیک، زبردست قسم دا نظام بݨیا پئے۔ ایݙو ساݙے پیارے بھائی، او وی گھنݨ آئے کھڑن جلیبیاں۔ انہیں کنے پچھدے ہیں کتنے دا جلیبیاں گھنݨ آئے، کیا ریٹ چلدا پئے، کیا نظام ہے، سارا کجھ۔ السلام علیکم، کیا حال ہے یار؟ اڳے تاں مہنگیاں تھیاں کھڑیاں، اڄ اے میلے دی ݙوجھی ݙینہوار، میلہ پیک تے ڳیا کھڑے، اڄ کیا ریٹ چلیا پئے؟ 500 روپے کلو؟ یار، 400 ہے۔ پہلے ہی 400 ہئی، ہݨ ہی 400 ہے۔ ہکو لیول ہے۔ گرما گرم جلیبیاں 400 روپے کلو وکدیاں پئین، سیل تھیندیاں پئین۔ زبردست قسم دا۔ السلام علیکم ورحمۃ اللہ، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت بھی ٹھیک ہے، فٹ ہی ہے؟ جی ہاں، کانسٹیبل عامر سہیل، پنجاب پولیس، مظفر گڑھ۔ لائک، سبسکرائب، شیئر، کمنٹ کر ݙیسو۔ ٹھیک ہے سر، شکریہ۔ اوکے، اللہ تہاکوں خوش رکھے۔ آپ کی خدمت کریں۔ نہیں، بس مہربانی سر، تساں مل ڳئے۔ کوئی حکم ہو؟ ہے، بس ایہو تساں مل ڳئے، ایہو کافی ہے۔ اے سئیں، ایں بݨدن جلیبیاں، جیڑھا بندہ آہدے نا، اساں جلیبی دی طرح بالکل سدھے ہیں، او گواہی ݙے ݙیون کیویں جلیبی دی طرح سدھے ہیں۔ چیک کرو بھائی، بالکل سدھی جلیبی بݨیندا بڑے استاد لیول والی۔ السلام علیکم موسیٰ جی۔ ناراض تاں کائنی تھئے ٻیٹھے ساݙے کنے؟ اچھا، اچھا، میں آکھیا متاں ناراض تھی پوو یار، ایویں شغل میلہ لیندے ودے ہیں اساں، اساں کہ چلو استاد ہوری متاں ناراض تھی پوون تاں ول ناراضگی معافی منگی ونڄوں۔ اے ہن استاد ہوری پکوڑے سموسے والے، جیڑھے میکوں لڳدے ہݨ تے ݙیندے پئے ہن 400 روپے کلو، ہݨ میلہ ڳیا کھڑے پیک تے، ہݨ کیا پتہ کتنے روپے کلو ݙیندے پئے، پچھدے ہیں ریٹ۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ اوئے چپ کر یار، اے چھوہر کوں پہلے ہیکوں ٹور گھنو۔ گھنݨ دا 5 روپے دے آیا کھڑے، پتہ نہیں۔ ارے ݙیکھو، آہدے میکوں۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ کیا ریٹ چلدا پئے پکوڑے دا؟ 600 روپے تھی ڳئے؟ اچھا، میں اوں وار 400 روپے سݨ ڳیا یار۔ کانچ آ ڳئے۔ اوکے بھائی، 600 روپے کلو والے پکوڑے، آلو والے، بھے والے، مرچیں والے، چٹنی، زبردست نظام بݨائی ٻیٹھے۔ پیراں پاک دربار میلہ۔ سر، اے میں پہلے بھائی، ایں ٹائم چڈول چلدا کھڑے، او میرے کولوں تے مٹھا تھی ڳئے۔ میں لیٹ کیمرہ کھلینا یار، میں پتہ نہیں کیا ہے، جیڑھے ویلے کھلینا، لیٹ کھلینا یار۔ باقی ٻیڑے تے وی بندے ڳئے کھڑے نے، ٻیڑا چلسی ہووے، تہاکوں ݙکھیسوں۔ بھائی، تساں سارے چینل کوں لائک، سبسکرائب، شیئر، کمنٹ، سارا کجھ کریسو۔ رش آہستہ آہستہ بہت زیادہ ودھدا آندے۔ اے ہݨ ٻیڑا چلݨ وی سٹارٹ تھی چکے۔ بھائی، میں تہاکوں سارا میلہ ݙکھائمی، سارا کجھ ݙکھائمی۔ تساں ساݙے چینل کوں لائک، سبسکرائب، شیئر، کمنٹ لازمی کر ݙیسو۔ بھائی، ٻیڑا چلدا پئے، ٻیڑے دے بعد اے ولاگ، اے ویڈیو تھی کے اینڈ تھیسی۔ اڳوں نویں ویڈیو بݨیسوں، کیونکہ کشتیاں 3 وڄے سٹارٹ تھیوݨ آلیاں ہن۔ کشتیاں دی نویں ویڈیو، نواں ولاگ ہوسی۔ اے ولاگ تھی کے اینڈ تھیندا پئے۔